السلام عليكم. اليوم راح نبدأ أول محاضرة بالنسبة لمحاضرات الكورس الثاني للمرحلة الثانية لمادة الجينيتكس اللي هي الكروموسوم. اليوم نتعرف على الكروموسوم بشكل بسيط. The chromosomes are the nuclear components of the special organization individuality and function. They are capable of self-reproduction and play a vital role in heredity, mutation, variation, and evolutionary development of the species. The present name chromosome, chrome, mean color, while som mean body. معناها إنه الكروموسومات هي المحتوى النووي وله تنظيم ينفرد تنظيم خاص ينفرد بتنظيمه ويكون ذو وظائف معينة. قادر على التضاعف، يعني التضاعف الذاتي، وأيضا يلعب دور مهم بالوراثة، بالطفرات، بالتغاير، بالتطور، تطور الأنواع. وكلمة كروموسوم كنا نعرف إنه مادة الكروموسوم معناها الجسيمات الصبغية، معناها ترجمتها حرفية هي الجسيمات الصبغية. نجي الكروموسوم نمبر. The number of the chromosome is constant for the particular species. That means any species have the special number for the them chromosomes. يعني كل نوع له عدد ثابت من الكروموسومات في أجسامه، كنوع الإنسان، كنوع القطط، كنوع النمور، كنوع الأسود، كل حي كل species له عدد ثابت من الكروموسومات. The number or set of the chromosomes of gametic cells such as the sperm and ova is known as gametic reduced or haploid sets of chromosome. The haploid sets of the chromosome is also known as the genome. إذا الست الواحد أو الخلايا الجينية اللي تحتوي على الست واحد أو سميناها بالهابلويد نمبر أيضا تدعى بالجينوم، لأن هي تحتوي المجموعة الكروموسومية كاملة، بس يعني مجموعة واحدة لكن الجينات محتوى جيني كامل، فلذلك ندعو بها بشنو بالجينوم. The somatic or body cells of the most organisms contain two haploid cells or genomes are known as the diploid cells. The diploid cells achieve the diploid sets of the chromosomes by the union of the haploid male and female gametes in sexual reproduction. Lastly, while n normalis signify the gametic or haploid chromosome number to n is the somatic or diploid chromosome number in an individual. We know in gametic cells that's the number of the chromosome or the gametes contain 1n or haploid number. When union for the sperm and ova in sexual reproduction, the results have cells with 2N, 2N that means two sets of the chromosome in somatic cells. Autosomes and sex chromosomes. In diploid cells, there are two of each kinds of chromosomes. These are termed homologous chromosomes, except for the sex chromosome. One sex has two of the same kind of the sex chromosome, and the other has one of each kind. كنا نعرف إنه diploid cells تحتوي على two sets of the chromosomes, so that each one of the chromosome has two. We called homologous chromosome. يعني كل نوع من كل نوع من الكروموسومات تحتوي على كروموسومين متشابهين سميناهم بالكروموسومين النظيرين، ما عدا الكروموسومات الجنسية اللي هي بالإناث راح تكون متشابهة، في حين بالنوع الآخر أو الجنس الآخر راح يكون نوعين مختلفين من السكس كروموسوم. المورفولوجي. The size of the chromosome is normally measured at mitotic metaphase 0.5 micrometer in man. طبعا الـ size variable in species in man، نحن اللي خصنا بالمان انه الـ long تقريبا 0.5 micrometer. The chromosome in a cell are never alike in size. Some may be exceptionally large and other may be too small. اذا راح نشوف اكو large
وميديم اكو فيري سمول، اللي راح نشوف التغاير باطوال الكروموسومات ضمن كروموسومات الانسان. هو ضبط الكروموسومات النوع الواحد او الاورجانيزم الواحد، اذا اجي افحص كروموسومات راح يصير في التغاير بالاطول للكروموسومات. الشيب، the shape of the chromosomes is changeable from the phase to phase in the continuous process of the cell growth and cell division. اذا الشيب راح يختلف من طور الى طور خلال مرحله نمو الخليه والانقسام. each chromosome contains a clear zone known as centromere or kinetochore along their length. The centromere divides the chromosome into parts. Each part is called the chromosome arm. The upper called P arm and the lower is called Q arm. إذا كل كروموسوم، طبعا الكروموسوم هو خلينا نقول شكله يكون يعني rod shape، شكله عصوي. وعند construction in the middle، التخصر بالوسط، هذا التخصر سميناه، هاي المنطقة سميناها بالسنترومير أو الكاينيتوكور. وراح تقسم هاي السنترومير، راح ينقسم الكروموسوم إلى ذراعين، ذراع الأعلى وذراع الأسفل. ذراع الأعلى سميناه بالبي أرم، والذراع الأسفل راح نسميه بالكيو أرم. نحن according to the centromere position we are classify the chromosome to four types. طبقا إلى موقع السنترومير على الكروموسوم راح نقسمه إلى أربع أنواع. أول نوع هو التيلوسنتريك، اللي هو the rod like، تشوفون شكله أول واحد من اليسار rod like chromosome which have the centromere on the proximal end are known as the telocentric chromosome. بما أنه موقع السنترومير راح يكون بالطرف بالنهاية، فراح يكون telocentric يعني طرفي. النوع الثاني اللي بصفه اللي هو الأكروسنتريك، the acrocentric chromosome are also rod like in shape but these have the centromere at one end and thus giving a very short arm on the exceptionally long arm. إذا هنا إيش راح نشوف؟ راح نشوف بالإكروسنتريك، راح نشوف هنا السنترومير راح يكون قريب من أحد النهايتين، فراح يقسم لنا إلى إنه short arm هذا ال P وهذا long arm اللي هو ال Q، سميناه بالإكروسنتريك. النوع الآخر اللي هو sub metacentric. The submetacentric chromosome are G or L shaped، راح يشبه حرف G أو ال L. And this is the centromere near the center or at the medium portion of the chromosome. يعني تقريبا السنترومير راح يكون تقريبا يعني مو بالوسط وإنما قريب من الوسط. شو راح يعطيني؟ راح يعطيني شكل ال L، تشوفون هنا شكل ال L، هذا شكله زين. إذا إنه ال centromere قلنا near the center or at media portion of the chromosome and thus forming two unequal arms. آخر نوع هو الميتاسنتريك، من اسم الميتاسنتريك يعني centromere راح يقع وين؟ يقع عند middle of the chromosome، في وسط الكروموسوم. and give the shape V shape، هذا حرف ال V راح يعطينا شكل الحرف ال V. وراح يعطينا التو أرمز راح تكون شنو؟ إيكوال أند لونج، يعني الذراعين تكون متساويتان في الطول. نجي على الستركتشر، ستركتشر أوف ذا كروموسوم. أول ستركتشر الكروماتيد، أميتوتيك ميتافيز، إيتش كروموسوم كونسيست أوف تو سيمتريكال ستركتشر كولد كروماتيدز. Each chromatide contains a single DNA molecule. Both chromatids are attached to each other only by the centromere and become separated at the beginning of the anaphase when the sister chromatide of the chromosome migrate to the opposite poles. إذا كل كروموسوم يحتوي على كروماتيدين، والكروماتيدين كل واحد بهم طبعا هم مرتبطين بمنطقة معينة اللي هي السنترومير، وكل واحد هو عبارة عن جزيئة DNA واحدة، وينفصلون هذه الكروماتيدين الشقيقين ينفصلون خلال الانقسام في الطور الأنافيس، الطور الانفصالي إلى الأقطاب المتقابلة في الخلية. نجي الجزء الآخر من الكروموسوم هو السنترومير والكاينيتوكور. Originally it was considered that the centromere consists of small granules. It is the region of the chromosome to which are attached to the fibers of mitotic spindle.
Centromeres are found to contain specific DNA sequences with special proteins bound to them, forming a disc-shaped structure called kinetochore. إذا بشكل عام السنترومير هو عبارة عن تخصر موجود بالكروموسوم يحتوي على حبيبات صغيرة جدا، وهي منطقة خاصة من الدي ان اي، من جذيئة الدي ان اي. فتسلسل معين خاص بمنطقة السنترومير يكون موقعها في منطقة السنترومير، ويرتبط بها فد بروتين معين خاص راح يكون لي ديسك فد قرص، هذا القرص اسميه بالكاينيتوكور. Then the main function of the kinetochore is to provide a center of assembly of microtubules في المتعفون، وراح يكون يعطيني المركز لتجمع أو ارتباط الميكروتوبيولز بشنو بالكروموسوم. And some chromosomal abnormality induced, for example, by X-rays. Chromosome may break and fuse with other producing chromosome without centromere. شرح أسميه بالسنتري كروموسوم، يعني فاقد السنترومير، والآخر راح يكون بي with two سنترومير، فش أسميه راح أسميه بالداي سنتري كروموسومز، يعني الكروموسوم اللي يحتوي على اثنين سنتروميرات. نجي على منطقة اسمها التيلومير. Each extremity of the chromosome has a polarity and therefore it prevents other chromosome segments to be fused with it. The chromosomal ends are known as the telomere. إذن الأقطاب النهائية للكروموسوم، العفو الأطراف النهائية للكروموسوم تكون ذات قطبية، ولهذا تمنع شنو حتى تمنع التصاق الكروموسومات مع بعضها. زين توجد مناطق خاصة تدعى في نهاية الكروموسوم تدعى بالتيلوميرز. نجي على منطقة أخرى هي secondary constriction. The chromosomes besides having a primary constriction or the centromere possess secondary constriction at any point of the chromosome. بالإضافة إلى السنترومير اللي سميناه بالprimary constriction، يعني primary constriction معناها التخصر الأولي، التخصر أو التجعد خلينا نقول. يوجد أيضا secondary constriction في أي نقطة من الكروموسوم. خلينا نشوف شنو هاي secondary constriction. هذا طبعا structure مال الكروموسوم بشكل عام، هذا two chromatids، هذا الكروماتيد، هذا الكروماتيد الثاني، هاي منطقة السنترومير أو سميناها شنو primary constriction. هذه هنا المنطقة راح تكون secondary constriction، وهذه المنطقة أسميها بشنو؟ أسميها بالتيلومير. أيضا عندنا هذا الهيتروكروماتين راح يصبغ باللون الغامق، وهذا اللايت راح أسميه شنو؟ بالإيوكروماتين. هسه نجي عليه. هذا الديسك سميناه بالكاينيتوكور. نجي نشوف السكندري كونستركشن. خلينا نحكي على هاي النقطة. Nucleolar organizers. This area are certain secondary constriction that contain the genes coding for 5.8 sedimentation, 18 sedimentation, and 28 sedimentation ribosomal RNA, and that induce the formation of nucleoli. Nucleolar organization. التنظيم النووي هي مناطق منطقة التخصر الثانوي الموجودة بالكروموسوم. يعني هسه عندنا secondary constriction عرفناها هي شنو، هي مناطق تحتوي على تسلسلات معينة من الدي ان اي. هاي التسلسلات تحتوي على جينات تشفر لانتاج الرايبوسومال ار ان اي، وايضا هي مسؤولة عن تكوين شنو، تكوين النويات، تكوين النواية في النواة. عندنا هاي 5.8S 18S 28S، هذه عندنا ثلاث أنواع من الرايبوسوم الار ان اي باليوكاريوتيك سيل. هذه الاس معناها وحدة قياس لها سيدمنتيشن، ترسيب، يعني بنرسبها بالجهاز الطرد المركزي تعطينا وحدة قياس نسميها بالسيدمنتيشن. زين فهذا قياس الرايبوسوم الار ان اي. عندنا ثلاث أنواع موجودة، قلنا الرايبوسومر عبارة عن 2 سب يونت، وكل يونت هي تتكون من نوع معين من الرايبوسومال ار ان اي بروتين، هذا حكيناه بالمرحلة الأولى.
فأكيد هذا الموضوع مو غافل عنكم، تعرفون شنو معناته الرايبوسومال RNA. بالإضافة إلى أنه قلنا هذه المنطقة secondary construction هي مسؤولة عن تكوين الرايبوسومال RNA، عندنا الكروموسومات الموجودة بالهيومن اللي هو 13, 14, 15 and 21, 22 كلها تحتوي على شنو secondary construction اللي هي مسؤولة عن تكوين شنو تكوين الرايبوسومال RNA. نجي على منطقة أو structures من الساتلايت. Sometimes the chromosomes appear round, elongated or knob-like appendages known as satellites. إذن بعض الأحيان الكروموسومات تحمل في نهايتها فد زوائد، خلينا نقول كروية وبيضاوية كروية تدعى بالساتلايتس. هذه الزوائد ترتبط طبعا ترتبط بالكروموسوم، يعني بخيوط دي ان اي تكون connected with the rest of the chromosome by the thin chromatin filaments. The chromosome of the satellite are designated as the sat chromosome. سمي بالسات كروموسوم. الشيب والسايز فور ذا ساتلايت ريمين كونستانت، الشكل مالتها والحجم مالت الساتلايت تكون ثابتة بالكروموسومات. هنا ننتهي.